مجالسڪم توهان پنهنجي مجلسن کي، پنهنجي جلسن کي مون حبيبن تي درود پڙهائي ڪري آراسته ڪريو، سينگار ڪريو. اسان اهل سنت و جماعت محبوبن تي صلات پڙهندا آهيون ته پڙهائيندا به آهيون، انهي جي ڪري ته صلات منهنجي نبيء تي درود آهي دوا به آهي. صلات منهنجي نبيء تي درود آهي دوا به آهي. انشاء الله آئون پنهنجي بيان کي مختصر ڪندم منهنجي خيال سان شايد توهان ٿڪجي پيا هوندا ٻه بيان ٻڌڻ کان پوء جيڪو ٿڪجي پيو هجي مانيء جو انتظار هجي اهو هٿ مٿي کڻي. ماشاء الله جيڪي دل ۾ هجي ڪوڙ نه ڳالهائجي مٺي محبوبن جو ميلاد ۽ محفل آهي اتي ڪوڙ نه ڳالهائجي انهي جي ڪري ته ڪوڙ ڳالهائڻ شيطان جو ڪم آ سچ ڳالهائڻ منهنجي محبوبن جي سنت آ آئون حبيبن ڪريمن صلي الله عليه وسلم جو شان بيان ڪري پنهنجي بيان کي اختتام ڪندس. الله پاڪ پنهنجي قرآن شريف جي اندر ارشاد فرمايو ورفعنا لڪ ذڪرڪ اي منهنجا دلبر نبي مون رب ڪائنات تنهنجي ذڪر.